مرحبا، طبقنا اليوم راح يكون مربى التفاح بطريقة سهلة وسريعة وما راح تاخذ منكم أي وقت. يلا نبلش بطريقة العمل. بالبداية عندي نصف كيلو من التفاح الصغار، قشرته بهاي الطريقة، كله قشرته وبقيت بيها بس العضد. كملت كل الكمية. وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. ورا ما كملت كل الكمية ضفتها بكاسة بيها مي وملعقتين من الليمون المركز على مود التفاح ليصير لونه أسود ويحافظ على لونه الأبيض. مثل ما تشوفون هاي كملت كل الكمية. وهسه راح نجي نسوي الشيرة. عندي هنا كوبين من السكر وكوبين من المي. وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما. وراح أخليهم على النار لحد ما يغلى المي، وراح أضيف له خاشوقة من الليمون المركز. إنهم هم السفهاء ولكن لا يعلمون. وهسه راح أنزل التفاح عليهم بهاي الطريقة مثل ما هو موضح عندكم بالفيديو. آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون. وراح أخلي التفاح يغلي. وهسه وصلنا لمرحلة الغليان. راح أشيل الرغوة اللي راح تطلع بالصفاح بالجدر، راح أشيلها كلها مثل ما موضح عندكم بالفيديو. شوفوا هنا شلت كل الرغوة اللي طلعت، وراح انتظرها شوية تغلي وأطفيها. وهاي الطريقة النهائية، يعني بقيتها بالعدد مالتها. وأتمنى تعجبكم، ولا تنسون اللايك والاشتراك وتفعيل زر الجرس. شكرا لحسن المتابعة، استودعتكم الله. صم.